بسم الله والحمد لله والله أكبر. يقول ربي في الآية التالية 172: وإنهم لهم المنصورون. هنا كلمتنا سبقت لعباد المرسلين، إنهم لهم المنصورون. ما فماش بلا اللي يكتب له رب النصر غيرهم، هم من اتبعوهم بإحسان فقط. Donc اللي تقول لي أنا je serai, comment dirais-je, secouru par Allah, c'est faux, c'est archi faux. Il n'y a de secours vrai que le secours décidé par Allah. ولينصرن الله من ينصر. احنا أمة وإن قل عددنا وقلت حيلتنا وقلت عدتنا، نحن مدام صادقين مع رب العالمين، متبعين خطى سيدنا الأكرم الأكرمين عليه الصلاة والتسليم، فالنصر لنا. إنهم لهم المنصورون. إذا شتان بين نحن اللي وعدنا ربي بالنصر وأنتم أعداؤه وألد أعداؤهم بنو صهيون. كيفاش تصوروا اللي الصراعات هذه تنتهي بنصر ولا بنصر؟ ثبتوا أنا اللي قادر راه سلوكاتكم وخطاباتكم كنت تقول اللي أنتم منصورون. وأين هذا؟ لو كنتم منصورين لكم عجلتم بذلك، لكن بداو rouler les mécaniques par tous les moyens pour nous faire croire que vous êtes les derniers à être secourus par Allah. Donc, nous serons battus. Or, c'est le contraire qui est vrai. والسلام على من اختار الإسلام.